السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خوش ہو؟ بھڑ تکڑے ہو؟ اے ہیوے امبیں دا باغ تے ایندی ہیوے اے صورت حال۔ پھل حالی پکا کائنی، اے تہاݙے سامݨے ہے۔ میں سوشل میڈیا توں ہک تصویر گھدی ہئی میں امبیں دی، او ول فیس بک تے لائی پئی تے دوست سارے پچھدے رہ ڳئے جو امب آ ڳئے یا نہیں آیا۔ چلو میں آکھیا اڄ تہاکوں میں ݙسا ݙیواں جو امب دی کیا صورت حال ہے، تساں آپ ݙیکھو ہݨ۔ اے ݙیہدے پیو سئیں۔ ہاں، امب حالی پکا کائنی، پکݨ دے نیڑے نیڑے ہے۔ ہاں، البتہ ہوا دے نال جیڑھی امبلی کری ہے، اوکوں پھٹاس پھٹاس لا کے مارکا ولا تنی پن۔ او تے وکدی پئی ہے، لیکن اصل امب اڄاں تئیں کائنی آیا۔ اے باغ ہے ساݙے دوست دا، میاں محسن قریشی دا باغ ہے۔ اے ݙیکھو، ایندے سوہݨے سوہݨے ٻوٹے ݙیکھو تساں۔ اے اے ولا اے بجارا وی تلے رادھا پئے۔ اے نواں بجارا، جیڑھا درخت پراݨا تھیندا ونڄے نا سئیں، ول اوکوں کڈھ سٹیندن تے وت نواں رہا ݙیندن تلے۔ میاں محسن قریشی ساݙا یار ہے، بھرا ہے ساݙا، دوست ہے، اے اوندا باغ ہے۔ اڄ اساں اوندے پھردے ودے ہیں، اوندی اجازت کنے بغیر۔ پچھا ہی کائنی سے، تے اوکوں ݙسیا ہی کائنی سے، اوکوں تکلیف نہیں سے ݙتی۔ گزردے پئے ہاسے، ول ݙٹھے سے اساں کہ ایندا پھل ہے جیڑھا نا، دوستیں کوں ݙکھا ݙیوں بھئی اڄاں کتنا دیر ہے امب کوں۔ اے ٹھیک ہے سئیں، ݙیہدے پئے ہوسو، تساں خوش تھیندے پئے ہوسو۔ مولا دے رنگ ہن، مولا دی قدرت ہے۔ کیجھاں کیجھاں چیزاں اللہ سئیں ساکوں ݙے ݙتن ہیں۔ انسان شکر ادا نہیں کریندا خدا دی ذات دا۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ اے ݙیکھو سئیں۔ اے ٻئے پاسوں ݙیکھ گھنو، اے پھل حالی دیر ہیوے مارکا۔ حالی اے جیڑھا نا تساں اپݨی ٻوتھی کوں گھٹ کے رہ ڳئے کرو، جو حالی امب کائنی، حالی سکھیاں لالاں کرݨیاں پوجن گدا۔ امب جیڑھلے آوسی تے وت ہکلاں مریندا ہوسی۔ اے ݙیکھو۔ ہݨ تہاکوں میں چھوٹا ٻوٹا ݙکھاوݨا چاہندا ہک۔ اے ݙیکھو۔ ٹھیک ہے۔ مولا دے رنگ ݙیکھو تساں۔ اے ہن وے مولا دے رنگ۔ ݙیکھو زمین کنے چوکھا اچا ہے۔ ٹھیک ہے سئیں ولا۔ ہݨ اٻاہل نہیں کرݨی، تے میکوں تنگ وی زیادہ نہیں کرݨا۔ میں تہاکوں ݙس ݙتا جو امبیں کوں حالی دیر ہے۔ جیڑھلے امب آوسن، کݙاہوں لبھ پئے تے ونڈیسوں، کھاوسوں، نہ تے مل گھنسوں، ریڑھی تے ڈھڳ لڳے رہسن مارکا۔ اے میاں محسن قریشی دے حق اچ دعا کریسو چا۔ ساݙا چنڳا یار ہے، اللہ تعالیٰ اوندے باغ کوں برکت لاوے۔ ٻہوں وݙا باغ ہے ماشاءاللہ اوندا۔ اے ݙیہدے پیو۔ اللہ حافظ۔